آہدا پیاں جݙاں پتر جوانی چڑھ پووے تے اوکوں پیو ماء ہن پرنیندے، ہن سڄݨ تے رشتہ ہے ادھار سارے وائے، اوکوں سہرا سڳاند دا پیندے۔ کربلا چ ہویا کیا ہے؟ او شبیر تے عالیہ، ہائے او اکبر دے رہے ہتھ تے پیر بݨیندے۔ او جݙاں بن رازین توں لہہ ڳیا ہا وو، رہے تحت الحناک ولیندے۔ وطن آلیو، ہک بند ٻیا پڑھداں۔ اللہ گواہ ہے، کربلا دے میدان اچ حسین علیہ السلام ٹردا ودا ہے، پتر دے قاتلاں تے پچھدا ودا ہے، کہیں ݙٹھا ہووے وا، او میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا۔ او انج نئی لہݨا جیویں امت لہایا ہے، معراج توں واپس آندا۔ اللہ گواہ ہے، وطن آلیو، اوکھے تے بھاویں سوکھے، پتر دی لاش تے آیا ہے، تہاݙے واسطے دعا ٻیٹھا منگدے، آہدا ٻیٹھے ݙاڑھی لہندے سہرے بندے۔ تے شالا مرن نہ پتر کہیں دے، ہوندا جھٹ جیوݨ او پیو ماء دا وو، جیندے پتر مرن پرنیندے۔ پتر دے نال ٻیٹھے، آہدے اکبرا، میݙو ݙیکھ، تیݙا ٻڈھڑا پیو آں، میݙی دید مک ڳئی ہے۔ وطن آلیو، اکبر دا ویݨ ہے، بابا، میں ہک دفعہ جھݨاں، مٹی تیݙے منہ تے کیوں زیادہ ہے؟ حسین دا ویݨ ہے، ٻچڑا، توں ہک دفعہ جھݨیں، میں قدم قدم تے جھݨاں۔ اللہ گواہ ہے، سید آہدے اکبرا، تیݙی لاش کوں خیمے نیوݨا ہے۔ اکبر دا ویݨ ہے، بابا، کیندا حکم ہے؟ آواز آئی ہے، میݙیاں بھیݨیں دا حکم ہے۔ ہکل مار کے آہدے، میݙی اپݨی قسمت، او میݙی وی مدینے رہ ڳئی ہے، جیڑھی آہدی ہے جݙاں سہرا پاوے، اکبر میکوں ضرور بلاویں۔ پتر دی لاش چائیسی، اوکھے تے بھاویں سوکھے، خیام دے نزدیک ڳئے، منظر کیا ݙٹھے، اکبر دا سر لہوݨ لڳ پئے۔ پتر دی لاش زمین تے رکھ کے آہدا کھڑے، جنہاں ملݨا ہے میݙے، ہائے وو اکبر کوں، ہݨ جلدی دیر نہ لاؤ۔ او میݙا نہیں بچدا وو نور اکھیں دا، ایندی تحت الحناک ولاؤ۔ پتر دی لاش کوں خیام وچ گھن آیا ہے، ساریاں بیبیاں آئین۔ حسین علیہ السلام دا ویݨ ہے، اماں فضہ، اکبر دی ماں نہیں آئی۔ میں بڑا مطمئن تھی کے پڑھدا کھڑاں، ابتدائے مجلس ہے، میݙا دل چاہندا پیا میں اکبر سݨاواں۔ اللہ گواہ ہے، فضہ دا ویݨ ہے، اپݨے خیام وچ روندی ٻیٹھی ہے۔ آواز آئی ہے، ونڄ کے سݙ گھن آ، پتر پرنیج آیا ہے۔ اللہ گواہ ہے، جناب فضہ آوے، منظر کیا ݙٹھے، میݙی سیݨ زمین تے ہتھ ٻیٹھی مریندی ہے۔ جناب فضہ دا ویݨ ہے، اماں، اکبر آیا، نوی ملݨا۔ آواز آئی ہے، تیݙی قسم ہے، ترے دفعہ کوشش کیتی میں، اللہ دے ناں تے ݙسا، اکبر دے سرہاݨے اندوں چٹی ݙاڑھی آلا کوݨ ہے؟ آواز آئی ہے، ماں مر ونڄیں، تیݙا ویرݨ حسین ہے، ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ بی بی the ویݨ ہے، ہݨے تاں ݙاڑھی کالی ہاسی۔ آواز آئی، اماں، میکوں ݙسدا کجھ نہیں، میکوں پتر دی لاش تے گھن ونڄ۔ میݙی سیݨ ٹر پئی ہے، اکبر دی لاش تے آئی ہے۔ اللہ گواہ ہے، میݙی سیݨ فرمائے، حسین، میکوں کجھ نہیں ݙسدا، اپݨی امامت آلا ہتھ میݙیاں اکھاں توں پھیر۔ میݙے امام نے امامت آلا ہتھ ہتھاں توں پھیرے۔ روشنی آئی ہے، میݙی سیݨ دا ویݨ ہے، میݙا ٻچڑا، میݙی حسرت ہے، تیݙے ٻچڑے کھݙائیا، تیݙیاں لاشاں چاوݨیاں پئے ڳئین۔ اللہ گواہ ہے، میݙی سیݨ کہلے اکبر دو ݙیہدی ہے، کہلے اوندی ماں دو ݙیہدی ہے۔ جناب فضہ دا ویݨ ہے، کیا پئی کریندی ہے، مرثیہ پیش کرینداں۔ بی بی the ویݨ ہے، آواز آئی ہے، جے ݙیویں اجازت عون دی ماں، اڄ پتر کوں پتار سݙیندی ہاں میں، ارمانی 18 سال رہیوم، اڄ اکبر نال الیندی ہاں میں۔ میݙی سیݨ اکبر دے چھاتی آلا خون چا کے وال خضاب کرݨا شروع کیتن۔ جناب فضہ دا ویݨ ہے، اماں کیا پئی کریندی ہیں؟ بی بی the ویݨ ہے، ہم منات جݙاں پریساں میں، ایندے سڳناں دی میندی لیساں میں، توں ہتھ چا گھن ایندے سینے توں، ایندے خون دی میندی لیندی ہاں میں۔ آخری سطر، جیڑھے گھر جوان دا جنازہ پیا ٹردا ہووے، منظر کیا ہوندا ہے؟ کربلا اچ کیڑھا منظر ہئی؟ شبیر دے سر توں پڳ لہہ پئی، اتے خاک تے سیݨ میݙی ٻہہ ڳئی۔ کرو بند اکھیاں علی اکبر دیاں، تقدیر آکھے نکھڑیندی ہاں میں۔